Hello YouTube. ہر کوئی آہدے کہ سرائیکی زبان مٹھی زبان ہے۔ ایں ڳالھ اچ کوئی شک کینی کہ سرائیکی زبان مٹھی زبان ہے، کیونکہ سرائیکی ہر ویلے اپݨے زبان دے اتے سئیں دا لفظ رکھیندن۔ کوئی لڑائی وی تھیندی پئی ہووے تاں اوندے وچ وی او آہدن، "او سئیں، ساݙی ڳالھ تاں سݨو۔" ہیں ڳالھوں ایں زبان کوں مٹھی زبان آکھیا ڳئے۔ ایندے علاوہ سرائیکیں دے ہتھ دے تساں کڑوے کریلے وی کھاسو تاں تہاکوں او وی مٹھے لڳسن۔ اڄ دی ویڈیو وچ میں تہاکوں کریلے پکاوݨ دا طریقہ ݙسیساں، جیندے وچ تہاݙے ٻچے وی مزے گھن گھن تے کھاسن تے بڑے وی مزے گھن گھن تے کھاسن۔ تے میݙی ویڈیو تساں کمپلیٹ ݙکھے۔ کریلیاں دے ٻہوں فوائد ہن۔ تساں اپݨی خوراک اچ کریلے شامل کیتے کرو۔ ہفتے اچ ہک دفعہ نہ سہی تاں تساں جیڑھا ہے نا مہینے اچ ہک دفعہ ضرور پکائے کرو۔ تے اے شوگر دے مریضاں واسطے وی کافی اچھی خوراک ہے، او وی یوز کرن ایکوں۔ تے ایندے علاوہ میں جیڑھا ہے نا کمپلیٹ ویڈیو تاں نہیں بݨا سڳی، مگر میں پکس وی بݨائن ایندے وچ تے تھوڑا بہت ویڈیوز وی ایڈ کیتن۔ تے کیونکہ میں نال نال کوکنگ کریندی کھڑی ہامی تے اوندے نال نال میں پکس وی بݨائن، تاں ہݨ میݙے موبائل وچ لہسن ادرک دی خوشبو آندی پئی ہے۔ میں ونڄ تے اپݨے موبائل کوں صاف کرینی آں تے تساں جیڑھا ہے نا میری ویڈیو کوں کمپلیٹ ݙیکھو۔ میݙی ویڈیو تہاکوں پسند آندی ہے تاں میݙی ویڈیو کوں لائک ضرور کرے تے ایویں پکا تے ݙکھائے ضرور گھر وچ، تے ݙکھائے کہ واقعی کریلے سرائیکیاں دے پکے ہوئے مٹھے تھی ڳئن یا کینی تھئے۔ تے میݙے چینل کوں سبسکرائب ضرور کرے۔ شکریہ۔